قوراق سی بمل ماژوردا و بوندان سونرا دا فورت دؤورمه‌لری حل ائدیرلر. نئچه آچار اشاره‌سی وار؟ اوچ آچار، اوچ آچار اشاره‌سی. اوچ دئییل، سی بمل ماژور. نئچه اشاره‌سی وار؟ آی، ساغ اول. اشاره. هانسیلاردا؟ سی بمل. آی، ساغ اول، سی بمل. گام معنادا دئییر. بیرینی ده آرتیریریق، اولور می بمل. بویوردون، ناسیب تاپیر، نئچه‌نجی پله‌دن نمنه گلیر؟ بئشینجی پله‌دن. تئز تاپیریق، سی بمل ماژوردا بئشینجی پله اولاجاق. فا. آی، ساغ اول. تئز، بیر سس اؤتورو اؤتوره. فا. فا، لا بمل، لا، لا. فا، لا. دو، می بمل. آها، می بمل ده، بملو ده آچاردادیر. حل اولور. هارا سی بمل ماژوردا؟ هارا حل اولور؟ اولور، هارا حل اولاجاق؟ سی، سی، آها، سی بمل، سی بمل، سی بمل. اوچ دنه تونیکاسیندیر دا، دوزدور؟ و ر. بلی. ایندی دؤورمه سی. دؤورمه نئچه تاپیل؟ لا، دو، می بمل. لا، دو، می بمل. می بمل. فا. فا. هارا حل اولور؟ حل اولور. سی، سی. سی بمل، سی بمل. ر، آها. فا. ر، فا. سونرا نوبتی دؤورمه. دو، می بمل، فا، لا. آها، دو، می بمل، فا، لا. هارا حل اولور؟ حل اولور، سی، سی بمل. سی بمل، ر، فا، ر، فا، سی. سی بمل. آی، ساغ اول. آچاردادیر دا سی بملوموز، دوزدور؟ سونرا نوبتی دؤورمه. نوبتی دؤورمه، دؤورمه سی بمل. می، فا، می بمل، فا، لا، دو. لا، دو. حل اولور. حل اولور. ر، فا، آها. سی بمل. سی بمل. آی، ساغ اول. تونیکا سکستاکوردلا. اوخویاق بونو. اوخویاق. سی بمل ماژوردا. تمیز. فا، تمیز گؤتور. فا، فا، لا، دو، می بمل. حل اولور. سی بمل، سی بمل، سی بمل. ر، تمیز. لا، دو، می بمل، فا، حل اولور. سی بمل، سی بمل، ر، فا، تمیز اوخو. دونن تئز کوارت آکورد. دو، می بمل، فا، لا، حل اولور. سی بمل، ر، فا، سی بمل. دونن سکوند آکورد. می بمل، فا، لا، دو. حل اولور. ر، فا، سی بمل، سی بمل. اولدو سی بمل ماژوردا دیرناق سپت آکورد دؤورمه‌لری حل ائله.